ہسٹری میکر بلوچی۔ گالریچاں، گالواراں، اے زبان ءِ پزوری ءِ نشانی آں۔ نوں ہر یک زبانے وتی کچ ءُ اے کساس۔ ایوکا ذمہ واری ادیب ءُ ہمے نبشتہ کار ئیگ ایں، اے کارا کنگا ایں۔ گڑا چنچو آؤکیں 10 یا 15 یا 20 سال آ گپ جاں گوشے شاعری کنگا ایں نا، اے وڑیں مردم ءِ شوہازگ گران ایں۔ نوں مئے کرا اے وڑیں مردم ہست۔ جیسے کلشت مقبول صاحب جان ءِ آزمانکانی کتاب ایں۔ واجہ غفور شاد ءِ پٹ ءُ پولی ءُ ہمے شریں کارے۔ واجہ فقیر شاد ءِ بلوچی زیمل ءِ سرا ایں۔ آ زیمل ءِ سرا کتاب ایں۔ اے کارا کنگا آئی، ما آئی پشت پدا، ما پدا ہم وڑ کنیں۔ ما ہمانی رندگیر کنیں، ما چار سنگت زوریں ءُ گروپ جوڑ کنیں ءُ مئے دیوان ادبی، ما درائیں ادارہاں دعوت داتگ کہ شما بیا وتی کتاباں دیمدرائیاں بکنے۔ آرٹس ءُ ادب ءِ وتی کاراں بکنے، دگہ ادارہ کہ چلگا آں وتی مدتاں گوں، ما آہاں گوشگاں کہ بیائے مئے حالا کار بندے تاکہ مردم بزاناں کہ لٹریری ڈائیورسٹی۔ بلے نوں ما گنداں، نوں مردم ذاتی جنگانا کارا لٹریچر ءِ سرا دور دئے۔ ادب ءَ را ذاتی جیڑہ سمجھتا۔ یکے اگہ تئی گوما وت ناراض ایں یا تئی گوما ہمراہداری کنگا نہ ایں، گڑا آئی ادب ءَ ایر بجن، آئی شعراں، آئی نبشتانکاں۔ پدے چاروک ءُ گوشداروکاں، ہر ہند ءُ جاگہ نشتگ ئے، وش ءُ دراہ ءُ سلامت بات ئے۔ امروز بہاراں بات ئے، غم ءُ گڑتی مگندات ئے۔ من آں اسحاق خاموش۔ شرپمند شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلہ ءَ بلوچی لبزانک ءُ لٹریچر ءَ چہ ہمگرنچیں ہما واجہاں گوں گند ءُ نند کنیں کہ آہانی لبزانک ءِ تہا، سوسائٹی ءِ تہا، چاگرد ءِ تہا یک کردے است انت۔ آ لبزانک ساچگا آں یا لبزانکی کاراں گوں ہمگرنچ انت۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم نیاد ایں کہ واجہ ءِ سیادی تچکا گوں لبزانک۔ واجہ اے وھدی بلوچستان اکیڈمی تربت ءِ جنرل سیکرٹری ءُ اے وھدی واجہ ءِ دو کتاب چاپ بوتاں۔ یک کتابے سے ایڈیشن ءَ چاپ بوتا ءُ دومی پرے زوتاں چاپ بوتا۔ یک کتابے بتلانی سرا کہ بتلانی بابت ءَ آنی بیک گراؤنڈ، آنی پشدر ءُ پدا بتلانی انگریزی ءَ گوں آہانی رجانک یا دگہ زباناں ہمے بتل کہ بلوچی ءَ کارمرز باں، دگہ زباناں چون کارمرز کننت۔ دومی کتاب واجہ ءِ تمک انت کہ آ چاگردی ءُ دگہ بازیں نبشتانک آئی ءِ تہا ہوار انت، شرگداری ءِ حوالہ ءَ دگہ بازیں چیز ءُ دگہ یک ءُ دو کتاب واجہ ءِ آئی۔ مرچی مئے مہمان انت واجہ قدیر لقمان۔ واجہ قدیر لقمان صاحب، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ ءُ تئی منتوار ایں کہ تو اے تیز رفتاریں وہد ءَ مارا وہد دات ءُ گوں ما ہم نیاد ءُ ہم دیوان بیت ئے۔ خدا سلامت بکن، ما شمئے ہمراہ ایں۔ قدیر صاحب، ما شمئے کاراں کہ گندیں، شما کیچا نشتگ ئے، بلوچستان اکیڈمی ءَ گوں ہمگرنچ ئے، بلوچستان اکیڈمی ءِ جنرل سیکرٹری ئے۔ بلے یک برے ما تئی جند ءِ کارانی بابت ءَ جست کنیں کہ تو نبشتانک ہم نبشتہ کن ئے، شاعری ہم نبشتہ کن ئے، آزمانک نبشتہ کن ئے، بلے یک انچیں کارے کہ آ جکانسری ءِ کارے، پٹ ءُ پول ءِ کار، بتلانی کار، اے کار تو چونیا دستا گپت؟ تو انچیں کارے کہ بلوچی بتلاں ہمدپ کنگ ءُ دگہ زباناں کہ آ دگہ زباناں چون کارمرز کنگ بنت؟ منتواراں واجہ، تہ خدا ترا وژنام بکن ءُ بلوچی زبان ءُ لبزانک ءَ سبز ءُ میزران بکن۔ ما شما مرچی ہم نیاد انے۔ اصلا اے کہ استیں بتل ربیدگ ءِ بنزہ، اے یک انچیں کارے کہ انچو ما اے انٹرویو ساری یا گلگدار ساری ما ہمے گپ ءَ اتیں کہ ما ہمے دیواناں کہ نشتگ ءُ پاد اتکیں، ہمے دیوانانی سان ہم مئے سرا کپتگاں۔ ما آ زمانگ ءَ کہ لینگویج سینٹر وانینگ ءَ بوتگیں، ڈیلٹا ءَ خاص کر آ زمانگ ءَ ءُ بولان ءَ پد رندتر ءَ ما کلاساں کہ پترتگیں، گڑا مئے گیشتر مئے ہمکاریں واجکار بوتگاں یا ٹیچر یا بوتگاں، آہاں مدام پترگ ءَ ساری مئے سینئراں خاص کر اسکول پترگ ءَ ساری بتل گوشتہ یا سینگ گوشتہ، کوٹیشن انگلش زبان ءَ گوشتہ یا آہاں پدا انگلش زبان ءَ گوشتہ ءُ آہاں رجانک کتہ گوشتہ کہ ایشی معنی ایش ایں یا آہاں تشریح کتہ داتہ۔ بلے منی خواہش بوتہ، ما ردیں پترتگاں، ما ہمے پہمتہ کہ اے ما وتی زبان ءِ بتلاناں من بورڈ ءِ سرا نبشتہ بکناں، گڑا پدا ایشان ما ایشان انگلش ءَ بگوشاں کہ ایشی معنی ایش ایش ایں۔ گڑا منی سیادی چو کہ اے بنا منی پیرک بل نگور ئیگ انت ءُ منی بلک خیر آباد ئیگ انت۔ اے پیرک ءُ بلکانی سیادیانی منا مستریں نپ اے داتگ کہ مئے خاندان و کٹم ءَ شریں سرپدیں مردم ہوں ودی بوتہ۔ ڈاکٹر ناگمان صاحب مئے، منی پت ءِ تروزتک ایں۔ اے ہر وھد ءَ کہ مئے لوگاں بوتہ، اود ءَ وانگ ءَ وتی میڈیکل ءِ دوران، ایف ایس سی ءِ دوران ءَ، گڑا ایشی ءَ شریں عادتے گون بوتہ، پیریں مردماں چہ لبز بلوچی جست پرت کتہ، مئے دمگ ءَ ہرچی لبز بوتگاں چہ دشت نگور ءَ چہ اتکہ، گڑا مئے تربت ملئی بازار ءَ ما آ زمانگ ءَ نندوک بوتگیں۔ گڑا ایشی جست پد کتہ، ما ہمیشاں ہمے چیز ما کسانی ءَ دیستگ، ما کمو باز سکین زرتہ۔ نوں اے زمانہ کہ وانینگ ءِ زمانہ کہ بوت، گڑا ما منی خواہش ہمیش ات کہ ما ایشاناں مردماں بگوشاں۔ گڑا ما تچتاک کت، وتی سینئریں مردماں جست کت، وتی ہمکاراں، وتی پیریں مردماناں۔ منی جہد ہمیش ات کہ ما ہر یک چیزے انگلش ءَ کہ منی دیما گوست بتلے، ما ایشی بلوچی ءَ سرپد بباں، ایشی اردو ءَ بشوہازاں و کلاس ءَ اے سئیں زباناں بلکن و مردمان بدیاں۔ گڑا انچو روان روان ما اے دوران کہ 4 و 5 سال کہ وانینت مئے ادارہ ہاں، پدا ما ماسٹر واسطہ شتاں کوئٹہ ءَ۔ ما ہمے درہیں چیز چتو نزارتاں تو مئے یک دو شریں سنگتاں بالاچ بالی و شہید الیاس نظر، کہ ما سنگتاں دات کہ شما کمپوز بکن مارا بدیت۔ گڑا آ زمانگ ءَ اے بتل کہ بوتگ اتاں، اے یکے واجہ رمضان بامری ءِ 2009 ءَ کتابے اتکگ بتل گنج نام ءَ۔ یکے اول کتاب خیر غوث بخش صابر ءِ کتاب انت۔ او پدا غلام فاروق۔ پدا غلام فاروق ءَ کہ بتلانی سرا لہتیں نبشتانک لکھتہ و چتو کتابی رنگ ءَ کتگ انت۔ بلے بتلانی سرا اے بلوچی زبان ءَ ما ہدا ءِ شگر ءَ گراں کہ اے اولی کتاب شمار کنگ بیت کہ اشتو کہ اردو و انگلش بتل ہم ہوار انت۔ ایشی اولی چاپ بوتہ 2010 ءَ۔ و دومی چاپ بلوچستان اکیڈمی ءَ کت۔ اولی چاپ نیشنل پرنٹنگ پریس مارا یک مئے تروزتکے استیں، نیاز نامیں نے، ہمائی ءَ وتی ہرچ و درچاں کتگ ات۔ صحیح، دومی 2012 اکتوبر۔ 2012 ءَ اکتوبر ءَ اے بلوچستان اکیڈمی ءَ کتگ ات۔ و سیمی انو علم و ادب 2019 ءَ پبلشر۔ علم و ادب پبلشر ءَ کتگ۔ نوں ایشی ءَ ما جو اے باز برا منا، ما اے جست ءَ کمو، اے پسو ءَ کمو دراجتر کناں۔ من باز مردم ہمے، بلکیں ہمے گمان بکن کہ اے من وت اردو ءَ رجانک کتگ انت یا انگلش ءَ رجانک کتگ انت۔ اے اصل ءَ رجانک نہ انت، اے ہما بتلاں کہ اردو ءَ گوشگ بنت و انگلش ءَ گوشگ بنت۔ آ چونی است انت، دگہ زبان است انت، زبان۔ منی کار ہمے بوتگ کہ من پٹ و پول کتگ انت و تچتاک کتگ، ایشان زرتگ و ہمدپ و ہم مانا کتگ انت۔ ایشان تو کہ تو بچارے، بازیں ایشان بتل لچی کہ است انت، اے ایک و ٹک ہما بتلاں کہ بلوچی ءَ گوشگ بنت، آہاں ہمے وڑیں بتل پدا ہمیشی زبان اردو ءَ گوشگ بیت و ہمے پدا انگلش ءَ گوشگ بیت۔ تو، قدیر صاحب، دگہ یک جستے ما اے کنیں کہ تو وھدے انگریزی، اردو، بلوچی ءَ کہ ہمدپ کنے، تئی اسٹڈی ایں، تئی ریسرچ ایں، کار ایں، و اے کتاب کہ ظاہر سے ایڈیشن ءَ چاپ بوتہ، اے واسطہ چاپ بوتہ کہ مردماں دوست داشتہ۔ نوں منی جست اش انت کہ بلوچی بتلاں گوں ما اردو ءُ انگریزی ءَ گوں ہمدپ کنیں، تو چی مارے کہ بلوچی لبزانک بتلانی چاچانی حوالہ چنچو رچ انت؟ واجہ زبان کہ استاں، زبان ءِ اے نام بتل ربیدگ ءِ بنزہ اے واجہ اے آر داد صاحب ءَ داتگ، ما چیزاں کہ نظر اتگ، ما واجہ صبا صاحب، شہید صبا دشتیاری صاحب ءَ پیش داشت و واجہ اے آر داد صاحب ءَ پیش داشت، گڑا ہمائی ءَ من نام بتل ربیدگ ءِ بنزہ کو۔ اے مئے کتاب ءِ نام۔ نوں ما زمانگ ءَ ہردیں کہ زبانان کہ بنریشگاں چاریں، زبانانی انرچمنٹاں چاریں کہ کجام حوالہ ءَ زبان پزوراں، سیراپاں، گڑا مارا لہتیں پڑ استے دست کپاں، یکے بتلیں، چاچیں، آنی گالریچاں، گالواراں، اے زبان ءِ پزوری ءِ نشانی آں۔ نوں ہر یک زبانے ءِ وتی کچ و کساس است۔ ہمے زبان کہ بنریشگاں کہ آہان ایں، مثال ءِ ہبر ما بلوچی ءِ گپ ءَ جنیں، نوکیں کہ ریسرچ پٹ و پول بوتگ انت بلوچی، بلوچ قوم و بلوچی زبان ءِ سرا، گڑا مارا ہمے سما بیت کہ اے ہخامنشی زمانگ ءَ چہ ساری مارا بلوچانی لڈ و بارے چہ البرز ءَ در کیت و اے ایران ءِ اے شمال مغرب، شمال مشرقی نیمگاں کاینت۔ ہما زمانگاں چہ مارا بلوچ ءِ سرپر گندگ ءَ کاینت۔ بلوچ چونکہ پمیشکہ بلوچی طاقتور تریں یا پمیشکہ بلوچی پزوریں، اے یک مثال ایش انت کہ نہ تننگا وانینگ بی، نہ تننگا اسکول گونڈ نودربر وانینگ بی، بلے تننگا تہ اے زبان وترا داشتہ۔ و زبان ءِ ہما اسٹرکچر، فارم کہ استیں، ہما جوڑشت کہ استیں، نہ مٹتہ۔ مطلب تننگا تہ اگر تو بلوچ اردو ءِ کنگا بہ بئے، یک گونڈوے ہم ماری کہ بھئی اے منی زبان نہ ایں۔ مطلب ترا تو محسوس کن، ترا یک، ترا سنچ جن کہ اے منی زبان ءَ دری لفظے اتکا۔ بلوچ ءِ وجہ مستریں خوبی اے بوتا، بلوچ ءَ چونکہ کثیر النسل قوم ایں، بلوچ توکا آریان ہم مان، بلوچ توکا دراوڑی نسل ہم ماں، افریقہ نندوکاں بلوچ ہم ماں، سامی النسل بلوچ ہم ماں۔ اے وہد وہد سرا قبائل لڈاں بوتگ اتکگ ہمدا۔ بلوچ ءَ وتی زبان، وتی ربیدگ و دودانی ہمراہی ءَ یک انچیں توانگریں قومے جوڑ کتگ کہ تننگتا ایشی ءَ را مزنیں طاقت ایشی پروشگ ءِ دمبا ہم تننگتا پروشت نہ کناں۔ صحیح۔ تو تئی جست اے وڑا کہ اے ایشانی پزوری یا ایشانی ما کجام حوالہ بزانیں کہ زبان پزور ایں؟ او، یا آدگہ زبانانی مقابلہ ءَ اگاں ما شاں ہمسنگ کنیں، ہمسنگ بکنیں، واقعی ایشی ءَ اے کہ پزوری و ہما ما ہمسنگی ما زانیں، اے تاریخ ءَ کہ چارے زبان ءِ راجدپتر ءَ کہ تو پٹے، گڑا تو زانے کہ آ چنچو طاقتور زبانے۔ اردو ءَ ما بچاریں، اردو ءِ وتی جند ءِ ایکس بلائیں، مطلب کنٹریبیوشن نے دیمروئی، کلچر ءِ دیمروئی واسطہ، زبان ءِ دیمروئی واسطہ۔ و اردو چو کہ یک حاکمی زبانے بوتا، شاہجہان، مغل بادشاہے بوتا، آئی ءَ وجہ وتی زمانگ ءَ شاہجہان، مغلانی بادشاہ بوتگاں، اکبر، شاہجہان، اورنگزیب۔ آہاں یک کوشش کتا کہ ہندی، فارسی، عربی، اے ہمے دمگانی مزنیں مزنیں زبان استاں، آہانی ما یک انچیں زبان جوڑ بکنیں کہ آ لشکری زبانے بہ بی، درسینانی سمجھا بہ۔ اردو ءِ چوناں لفظی معنی بوتا کیمپ، مطلب یک فوجی لشکر جاگے کہ نندی، آئی ءَ گوشتگ اردو، مطلب کیمپے بوتا۔ نوں اے درائیں فوج کہ نشتہ بوتگاں ہما زمانگ ءَ، پدا شاہجہان ءَ شاہجہان آباد جوڑ کتا، یا برے زبان جند ہم شاہجہانی زبان گوشگ بوتا، لشکری زبان گوشگ بوتا، نوں اردو اتکا سریں۔ ایشی ءَ چہ پد مچ کائیں انگلش ءَ، انگلش ءَ ہوں مارا بازیں چیز گندگ ءَ کہ انگلش چو کہ مزنیں قومے و یک زمانے کہ حاکم بوتا۔ صحیح۔ و انگریز زبان ءِ خوبی ہمے بوتا کہ انگریز ءَ دری لفظاں زرتا، اٹالین لفظ بوتگاں، فارسی بوتگاں، عربی بوتگاں یا ہندی بوتگاں، اشاں زرتگاں وتی زبان ءَ ترینتگاں پہ وتی زبان ءَ۔ چو کہ داؤد بوتا، اشاں ڈیوڈ کتا، ساڑی بوتا، اشاں ساری کتا۔ نوں ہمے وڑا آیاں وتی زبان پزور کنان کتا۔ بلے بلوچ ءِ خوش قسمتی ءَ تو بچار، بلوچ ءِ کرا ساری ءَ چہ لبز است۔ مطلب مئے کرا بوٹ ءَ، تو بوٹ ءَ تیجار بندیت تہ بوٹ، مطلب وتی جوانی ءَ تک ءَ آئی ہر یک اسٹیج ءَ یک یک نامے۔ ہمے وڑا نائے پپونک سمپگ ءَ بگر تاکہ نا، تاکہ ہشکے تریں نا، ہشکے نا کہ سر بی۔ بالکل، بالکل۔ اے زبان پزوری ہے۔ اے زبان پزوری ءَ مارا بتل داتا، مارا چاچ داتا، مارا گالریچ داتا۔ نوں ما وہدے کہ بغیر ادارہ کمک ءَ وتی تچتاگ ءَ کنیں، پٹ ءُ پول کنیں، گڑا مارا انگہ کہ لفظ دست کپگا ہاں، مطلب اسحاق رحیم جان ءَ آئی ءَ بتلانی سرا کار کتا، واجہ رشید خان ءَ آئی ءَ بتلانی سرا کار کتا، واجہ جام دشتی صاحب ءَ آئی ءَ ہم کار کتا۔ بلے ما ہچو مردم کہ کار کتا، درسانی کار وتی جاگہ ستا کرزاں و درسانی کار وتی جاگہ اہمیت داراں۔ بالکل۔ بے شک۔ بغیر ادارہ و بغیر سرکار کمک ءَ مردم کہ انگہ لبزاں شوہازگاں، ایشی معنی چہ کہ انرچ ایں۔ بالکل۔ یا جاگہ سیراپ، سیریں جاگہ نوں تو یہ پٹ چیز در کے، یہ کیچ کے مان نے یا وہ تو سفر پہ پٹ در نے۔ قدیر صاحب، ما پدا کمکے بتل ءِ جند ءِ پژدر ءِ بابت ءَ رویں۔ تئی ہیال ءَ مطلب اے بتل کہ گوشگ بوتگ اَنت، آیا استیں زمانگ ءَ کہ روگ ءَ، مطلب ما پرچا مطلب نوکیں چوشیں گالردے یا چوشیں بتلے دیما نہ گوزی، مطلب آئی سوب چی ہے؟ وجہ، تئی جست شریں جستے۔ زبانانی تہا نوکیں تجربہ کہ بی، آ سرگوستانی سرا بی۔ مئے کرا یا سرگوست باں یا پنت و سوج باں۔ صحیح۔ امروز نوں یک انچیں جاگہے اتکہ سریں کہ آودا نوں پنت و سوج ءِ درائیں کنڈ و بیل پر آں۔ نوں ما سرپد بیں کہ ما اے کارا بکنیں، اے کار چشو بی، صحیح۔ اے کارا بکنیں، اے کار چشو بی۔ نوں آ زمانہ کہ بتل جوڑ بوتگاں، یا وا سرگوست بوتگاں، یا پنت و سوج بوتگاں، یا واہگانی درشان بوتگاں۔ نوں ما ہر وھد ءَ کہ نندیں وتی زبانانی پزوری ءَ و نزوری ءَ چاریں یا ہمے بابت ءَ چاریں کہ پرچا نوکیں بتل جوڑ بوگ ءَ نہ اِنت۔ نوکیں بتل جوڑ بی، مثال ءِ ہبرا، نوں ما کوئی یک بتلے جنیں کہ بھئی رش کارا، آرت کارا رش دنزین باں۔ نوں آرت کارا رش دنزین باں، اے و انچیں بتلے کہ یک مردمے آرت کار کتا و سرگوستن تو محسوس زانے کہ بھئی اے کار تو کنگا ہے، لازم تے۔ نوں اے بتل کہ استے تو دریا وردانی نیمگا دگرے، دریائے کارا کن تی دامن نمبین بی۔ صحیح۔ نوں ہر یک دمگا اے سرگوست بوتگاں، یک جاگہ بوتگاں، آ بتل جوڑ بوتگاں۔ بل نوں چو کہ بلوچستان، تیوگیں بلوچستان، ایران بلوچستان، افغانستان بلوچستان و پاکستان بلوچستان، تیوگیں بلوچستان ءِ بلوچ کہ استی یکے دومی ءَ گوں تا حدے ءَ ہمگرنچ اَنت۔ حالاتانی وجہ چہ، چست و ایرانی وجہ چہ، نوں ایشانی سرگوست یک دومی حالا سرپد اَنت۔ و ما گندگا ایں کہ زندگیں راجاں ہر وھد ءَ دگہ زباناں چہ سان زرتہ، چوکہ ما فارسا چہ زرتہ یا ہندوستانی کلچرا چہ زرتہ یا عربی کلچرا چہ زرتہ۔ مئے و زمانگ ءِ واجکاراں یا ایون تک اے وڑ ہم لیکتہ کہ بلوچ عربا چہ پیداک اَنت، واجہ حمزہ چک و نماسگ اَنت۔ مطلب اے ہما اثر اَنت کہ آئی ءَ برتہ، برتہ واجہ حمزہ را سر کتہ۔ نوں اے نوکیں بتل کہ استیں تجربہانی بنیاد ءَ پیداک بوگا ایں، ٹیکنالوجی بنیاد ءَ پیداک بوگا ایں، بلے ما چو کہ بازیں چیزا را وتی کنگا نہ ایں۔ آئی ءِ یک شری و یک خرابی۔ شری اے واسطہ کہ تو وتی زبان ءِ زگری ءَ پہریزگا ئے، وتی زبان ءِ لبزاں گیشینگا ئے۔ خرابی واسطہ کہ تئی کرا نوکیں تجربہ نہ بی، نوکیں چیز دیما نہ۔ نوں ما بدقسمتی گوشیں، یک منی جند ساہ اے چیزا ہر وھد ءَ گیر کاری، بلوچی زبان یا کجام یک راجے ماتی زبان کہ وانینگ نہ بی، آئی ءِ مستریں نقص اش ایں کہ آئی ءِ اسٹرکچر زور وا۔ صحیح۔ بلے گاڑی ءِ باڑی کہ زور بوا، آئی فریم چوٹ بہ بی، گڑا آئی اسٹرنگ ہم چوٹ بی، ظاہر ہے۔ آئی کلچ ہم ٹیم سر نگی، آئی بریک ہم ٹیم سر نگی۔ ظاہر۔ اچھا، دگہ یک گپے ما اشیں کہ گندگا کہ اے بتلانی سرا یا چاچ بہ باں، بتل بہ باں، یا بلوچی ءِ ہرچی کہ تہرے یا لٹریچر ءَ گوں یا دود تئی لبزانک ءَ گوں ہمگرنچ اَنت۔ اچھا، اے کارا نبشتہ کار و کنگا ایں، پٹ پول کار کنگا ایں، شاعر کنگا ایں۔ نوکیں پدریچ، نوکیں ٹیکنالوجی ءِ گوما، موبائل ءِ گوما، ٹیبلٹ ءِ گوما دلگوش ایں۔ تئی ہیال ءَ اے ایوکا ذمہ واری ادیب و ہمے نبشتہ کار ئیگ ایں، اے کار ءَ کنگ ءَ ایں، گڑا چنچو آؤکیں 10 یا 15 یا 20 سال ءَ، پرچا منی تئی کرا چشیں انڈسٹری نی، فلم نیستاں کہ آئی توکا کارمرز بہ باں، لہتے لوکل سطح جوڑ بوگا، آنی ہم کہ استیں اسٹینڈرڈ کوالٹی اے نہ کہ آ جہانی رنگے ءَ آ شت کت بکناں۔ گڑا چشیں یک پلیٹ فارمے نیست انت کہ تئی بتل، چاچ، تئی کلاسیکل شاعری آ نوکیں پدریچ ءَ سر بہ بیت۔ گڑا تئی ہیال ءَ آؤکیں وھد ءَ ایشی ءِ مانگ ءِ یا ہست بوگ ءِ چنچو گنجائش است انت؟ یا اگاں ہست دارگ بہ بیت، یا کجام کجام چیزاں کہ کنگ بہ بنت کہ آ تئی زبان ءِ اے پرارزشتیں چیز اے بہ مان انت؟ واجہ، انچو من ساری ءَ گوشگ ءَ اتاں، عرض کنگ ءَ اتاں کہ بلوچ کثیر النسلی قومے۔ ما ہر وھد ءَ اشکتہ وتی مسترینیں دپ ءَ، وتی ہم عمراں ءُ وتی کسترینیں دپ ءَ کہ بلوچ کہ استیں تپاک نہ بی، یک جاگہ نہ بی، کارے ءَ مشکل انت و دمانے ءَ مردمے دیم ءَ اڑاند کنت و آ بیرہ کنت۔ ایشی وجہ سبب ایش انت کہ بلوچ کثیر النسلی قومے۔ بلوچ توکا آریان ہم ما، من چو ساری ءَ عرض کو، سامی النسل مردم ہم ما، مارا افریقہ ہم مردم گندگا کہ، مارا ہندوستان ہم مردم گندگا کہ۔ ہمے بلوچ ہشت دہ قبیلہ مردم تو اوشتارین، اشاں ہما قبیلہ گداں گورا دے تو نزانے کہ بلوچ، تاکہ بلوچ نہ کناں۔ ایشی فائدہ ہم باز ایں، ایشی نقص ہم باز ایں۔ ایشی فائدہ ایش ایں کہ ترا دوئیں تجربہانی گوزگ ءِ مارشت کہ یک بحیثیت راج و قوم ترا درائیں تجربہاں گوزگا ئے۔ تئی کرا مطلب مید ہم است، تئی کرا دہکان کاریں مردم ہم است، تئی کرا واجہ تبیں ہم مردم است، و نیز و نیزگار و ازگاریں مردم است، درائیں طبقے مردم است۔ ایشی ءِ نوں عیب ایش ایں کہ اے درائیں وتی مخصوصیں طبقہ گوں نزیک کن، بلے بحیثیت قوم یک جاگہ نہ باں۔ نوں ایشی ءِ مستریں عیب ہمیش انت کہ آ یک جاگہی ءَ کار نہ کن۔ او اے گلگ نہ ایں، اے راستی ایں، مارا منگ لوٹی کہ بلوچ اے جنجالاں گوزگا ایں۔ بلے منی گلگ گوں ہمے مردمان ایں، خاص کر ادیب و زانتکار، لبزانت، اے کہ وھدے کاینت و لبزاں سرپد باں، ایش باید انت تپاکی ءِ جہد ءَ بکناں۔ بلے تو چو کہ گپ ءَ ات ئے کہ اے نوکیں دور ءَ گوں ہمدپ نہ آں، ما ایشی ءَ چے حد تک داشت کنیں؟ گڑا ایشی ءِ وجہ منی عرض اش انت کہ مردم ادارہ جوڑ کناں، ادارہ کہ جوڑ باں، پدا ادارہ مردم پیداک کناں۔ نوں چے حد تک کہ ادارہ کامیات بی، مردم پیداک کن، تئی واسطہ کار کن، آ زانگ لوٹی۔ نوں مئے کرا چو کہ ما نوں زوتاں واجہ ڈاکٹر ناگمان ءِ یک نبشتانکے است، بلوچی فلمانی تہا جنین آدمانی کارمرزی ءِ سرا انت۔ بلکہ تئی وجہ دیما گوستہ و بلوچی کتاب کہ تو من داتگ اش انت، توکا ہم مان انت۔ لہتے وہد ءَ پیسر چاپ بوتگ۔ چون 2005 ءَ چاپ بوتگیں نے، بلے اے ما ساری ہم چو ونتگ، بلے انوں تئی داتیں کتاب تاکبنداں توکا اے ہم مان انت۔ نوں ما ہمے چیزا جیڑگا اتاں کہ 70 دہک ءَ یا 30 40 سال ساری حمل و ماہگنج فلم کہ چاپ و شنگ بوتا، ما واجہ ما انچو عرض کنگا اتاں کہ مردم ادارہ جوڑ کناں، ادارہ کہ جوڑ باں، پدا آ پہ وتا مردم پیداک کناں۔ نوں ما اے نوکیں نوکیں چست و ایراں کہ گندگا ایں، مارا سما بی کہ ما واقعی اے گپ تچکیں کہ ما باز جاگہ پشت کپگا وڑا ایں و آؤکیں ٹیکنالوجی ففتھ جنریشن ءِ سر ایں۔ نوں اے جنریشن ءَ ما چاریں کہ انسانانی و عام چاروکانی ذہن ہم میڈیا چینج کن، میڈیا مٹینی۔ نوں اے چیز کہ استیں نوکیں پدریچ ءِ واست سر کنگ سکا گران ایں کہ تو پہلوانانی بارہ ءَ جست پد بکنے، آ بزاناں کہ پہلوان چی، عہدی شاعری چی، ہانی کئے بوتا، چاکر کئے بوتا، شے مرید کئے بوتا، و بلوچی زگریں زبان کجام بوتگاں، بلوچی چاچ کجام، بتل کجام بوتگاں، و گالریچ کجام۔ ایشاناں نوکیں پدریچ سر کنگ واسطہ مستریں کار کہ استے ادارتی کارے۔ بلے ما اے گپ ءَ پہ بژن کنیں کہ مئے بلوچ ءَ را چشیں شریں مزنیں ادارہ نے۔ نیستی ءِ سبب انچو ما ساری ءَ درشان کو کہ ما کثیر النسلی قوم ایں، ما کمو دیمتر برویں، مئے جند ءِ برات مئے پاد کشگ ءَ شروع کن۔ اے عیبے گوشے یا ما، مطلب نفسیاتی تسلسل پروشگے گوشے کہ تو یکے قبیلہ و یکے چیئے چے کہ تعلق ندارے، گڑا تئی خیال دگر باں، تئی خیال نوکیں سوچ، نوکیں فہم دارے۔ نوں بلے اے دلپروشی گپ نیاں۔ دلپروشی گپ اے واسطہ نیاں کہ بلوچ ءِ ربیدگ انچو توانگریں، زبان انچو توانگریں کہ آئی ءَ اے مرے زمانگ ءَ 21می کرن ءَ چہ وتر داشتہ۔ زبان وانینگ نہ بی۔ او زبان وانینگ و ہیر وتی جاگہ، ما و پہ بژن ءِ گپ جناں کہ مئے دینی و مئے بدقسمتی ءَ مطلب ملکی جاورحال انچوشاں کہ ما باز بر وتی چکانی نام پہ زور مٹنہ کہ واجہ شما اے نام ءَ، اے نام مکنے، اے نام بکنے کہ شمارا جنت ءَ با۔ نوں گوشگ ءِ مانا ایشی کہ تو زبان ءِ سرا انچو تک پابندی جتا، انچو پاد بستگاں، انگت کہ وترا دیما برگاں، ایشی مانا ایشی کہ کٹگ ءَ و ہیر نہ کٹی، کمزور بی، چیر تری، لبز چیر تراں۔ پدا بلے سید ہاشمی در کے، کنڈ کنڈ در کے تری، ملا فاضل ءَ شوہازی۔ صحیح۔ قدیر جان، تو چہ کیچ ءَ پیداک ئے، ما چہ تو اگاں لبزانکی ردا کیچ ءِ حال احوال ءَ مہ پرسیں تو ما گناہ۔ کیچ ءِ حوالہ، کیچ انچیں جاگہے کہ لبزانکی ہما سر کہ استیں ودی کتگاں کہ تا سال و کرن بگوزاں کیچ ءِ راجدپتر ءِ تہا کیچ ءِ نام لبزانک ءِ سیاست ءِ ہر ردا کہ استیں منی ءِ زمانگی آپسر لکھنگو گوشگ بیتگ۔ چونکہ تو بلوچستان اکیڈمی ءِ جنرل سیکرٹری ئے، انوں کیچ ءِ چے حال احوال ئے؟ لبزانک ءِ چے حال احوال ئے ہودا؟ اے واجہ تو منا گرانیں جستے کو۔ من اے واسطہ کہ لبزانک بدقسمتی ءَ بلوچستان ءِ درائیں دمگاں آ وڑا کہ مردم امید داری، آ وڑا کمزور، آ وڑا نہ ایں، کمزور تریں۔ کیچ پمیشکا لبزانکی پڑا نام گرگ بی، آئی ءِ مردم امید داراں کہ آ اودا مزنیں نام پیداک بوتا۔ واجہ غنی پرواز، شش پیسر میر اسحاق قومی، میر اسحاق یارمند قومی، نوکلاتی، واجہ عابد، ابراہیم عابد، مئے ڈاکٹر فضل خالق، فضل خالق، ڈاکٹر صبور صاحب، واجہ غلام فاروق، مئے کرا مزنیں نام، مزنیں نام مئے کرا است۔ نوں آ زمانگ ءَ کہ واجہانی، واجہ فضل خالق مئے اکیڈمی صدر ہم بوتا، واجہ اے درائیں مردم کہ یک جاگہ بوتگاں آ زمانگ ءَ گوں واجہ ابراہیم عابد و واجہ غنی پرواز ءِ ایشانی سروکی ءَ، ایشاں واجہ تربت ءَ یا کیچ ءَ، نظر آباد ءَ، تقریباً پیشکان ءَ تک کہ بلوچستان اکیڈمی مطلب یک شاہے ہمود پچ کتگ، مردم درا یک جاہ کتگاں۔ ما یک رندے واجہ پرواز ءِ کرا نشتگ اتاں، گوشی ما وتی ہما زمانگ ءِ کہ گپاں بجناں، گڑا اگاں انوگیں زمانگ، انوگ اے زمانگ کہ ووٹ و اے ووٹ لوٹگے و سیاست ءِ چکر ایں، اگاں آ زمانگ انچیں بوتے، گڑا منی سیاستدانانی کرا بلائیں ارزشتے ءَ۔ راست۔ من گوشت چی ءَ، چو اے حساب ءَ؟ گوشی منی کرا 3000 ووٹ بوتا۔ مطلب راست، 3000 ممبر بوتا۔ ممبر بوتا، جی ہاں۔ باسک بوتا کہ اکیڈمی ءِ۔ بلے پدا ما دیستا کہ بلوچ ءِ سیاسی جاورالانی ہمراہی ءَ و کیچ ءِ لبزانک نزور تران بوتہ، ادارہ کمزور ترتگاں۔ انوں زوتاں ما چارتہ 8 10 سال ءِ درمیان ءَ آ وڑیں جنزے، آ وڑیں چستے ایرے کہ کنگ بوتہ، آ وڑا نہ بوتہ۔ درمیان ءَ پدا اے کرونا ءِ ہوپ کپت۔ اے ہوپ ءَ ادارہ گیشتر پاد بند کتگ۔ بلے ہنو ما اے امید ءَ داشت کنیں کہ کیچ ءِ لبزانک سر پرا ایں۔ ما گندیں کہ انو بلوچستان اکیڈمی ءِ ماہینی دیوان وتی وھد ءِ سرا بوگا ایں۔ آپسر ءِ RCDC کلب کہ استیں، آ انو زوتاں واجہ علی چراگ و اے دگہ سنگتانی سروکی ءَ و ہمراہی ءَ واجہ استاد شوکت حیات ءِ نام ءَ دیوان کنگ ءَ۔ ہاں، شوکت حیات کیچ ءِ سمبل ءِ، سمبل ءِ، مزنیں لڑکانہ واجہ بالا خان، بالا خان، جی، ہاں۔ چی بوتا تو وہدے چشم دید گواہ ئے، بالکل، بالکل، بالکل۔ من مزنیں تقریباً 8، 10 سال گوازینت۔ ہمودا گوازینت۔ نوں ایشی ءَ چہ پد ما گندیں اودا گوستگیں سال ءَ مئے کرا یک ادبی میلہ ئے بوتگ ءَ، گنوک ءِ سنگتاں کتگ ءَ کہ ادا بلوچستان اکیڈمی و بلوچ لبزانتاں کش و کر ءِ درائیں مکران ءِ مردماں ایشرا سپورٹ کو، ایشرا دزگے دیوان بوت، مردم اتکاں۔ داد صاحب ءِ زیاں بگیر تک مئے تربت ءِ ارشاد پرواز و واجہ غفور شاد ءِ زی مردم درو ہمودا بوتاں۔ انوں مئے کابینہ کہ استیں چو کمو، مئے کابینہ ہر وھد ءَ وت سروکیں مردماں گون بوتہ، اے رندی واجہ عبید شاد ءَ گون انت، واجہ غفور شاد انت، مقبول ناصر سنگت انت و جان جان۔ مئے ہم خواہش ہمیش انت کہ ما اے سالی مستریں دیوان بکنیں تاکہ ہما جمود ءَ بپروشیں، ہما اوشتاتگیں آپ ءَ سنگے بجنیں۔ دور بدیں۔ ما زانیں کہ آ وڑا ما کت کنگ ءَ نہ ایں۔ مئے دست و پاد بستگ انت، چو ما بلوچستان اکیڈمی ءِ گپاں۔ مئے اکیڈمی وجہ سالانہ مارا سرکار کہ کمک کاں 5 لکھ کاں۔ 5 لکھ ءِ تہا ما وتی مردماناں، مطلب، یک چوکیدار چبراسی و بجلی ءِ بل و ٹیلیفون بل ءَ بدییں، مئے کرا کتاب چاپ کنگ ءِ واستہ ما، مطلب، زر نہ پشت نہ کپی۔ بلے اے ادارہ داشتہ، ما ہمے امیت ءَ کہ آؤکیں پدریچ بلکیں ایشرا دست بگیت و یک توانگرتریں رنگے ءَ دیمترا ببا۔ کیچ واقعی سمبل اے گپ ءَ ہچ شک نہ ایں، بلوچ لبزانک ءِ، انچو کہ ما گپا ایں، بلے اوشت ءِ آماچ بوتہ اے دور ءَ۔ ما آئی ءِ وجہ منی ہیال ءَ آ گیشتر راجکاری جنجال بوتگاں، سیاسی جاورھال بوتگاں کہ اودا سروکیں مردم، منظور بسمل ءِ وڑیں مردم، ڈاکٹر حنیف ءِ وڑیں مردم، رؤف راز، حفیظ رؤف ءِ وڑیں مردم، ہم فدا حمل ءِ وڑیں مردم، مطلب، حالاتاں جتگاں، پشتگ، پرچا اے نوکیں پدریچ بوتہ۔ واجہ پرواز، واجہ ڈاکٹر فضل خالق، واجہ صبور صاحب، اے دگراں، اے واجہاں چہ پدے پدریچ ہمے بوتگاں۔ اے در اتکاں، ڈاکٹر ناگمان ءِ وڑیں مردم در اتک۔ نوں ظاہریں بچا آ سروکاں مردم کہ تربیت داتگاں، ڈاکٹر ناگمان جوڑ بوتا، حنیف شریف جوڑ بوتا، منظور بسمل جوڑ بوتا۔ نوں آہاں تربیت آ وڑ دات نہ کو، ما پمیشکا لونجان ایں، مارا آ وڑ تربیت نہ رست، بلے مئے جہد ہمیش انت کہ ما اے کیچ ءِ مئے لبزانکی چست و ایراں ما بداریں و دیمتر برویں۔ مئے کرا ارشاد پرواز وڑیں مردم است کہ لبزانک ءِ واسطہ جوڑ بوتگ۔ جی، ما ارشاد ءَ گنداں، منی ہیالا لبزانک و تیوگا اتکا و گرنچ انت ہمدا۔ ارشاد ءَ گوں آ گپ جاں گوشے شاعری کنگ ءَ نا۔ اے وڑیں مردم ءِ شوہازگ گران ایں۔ نوں مئے کرا اے وڑیں مردم ہست۔ مئے کرا بہار علی بہار ءِ وڑیں مردم ہست، قاسم فراز ءِ وڑیں مردم ہست۔ اے مردم زندگاں، بلوچاں گوشتہ زندگ بے گندگ بے۔ نوں اے زندگاں ساہ زورگاں، پدا تج جنن تیجار باں، پدا نوک باں، تو پدا یک دگہ ربیتے کہ درائیں لبزانکی چست و ایر، پدا منا امید ہمیش انت کہ دوبر دیما رو۔ چو کہ تو بلوچستان اکیڈمی ءَ ریپرزینٹ کنگ ءَ، چو کہ من وت مزنیں مدتے بلوچستان اکیڈمی ءَ 4، 5 سال ءَ پریس سیکرٹری بوتگاں، سالے کپے ءَ من جنرل سیکرٹری بوتگاں، ڈاکٹر فضل خالق یہ کماش بوتگ۔ کماش بوتگ، جی۔ بلوچستان اکیڈمی ہما ساہگ انت کہ آئی ءَ بے حساب نبشتہ کار ودی کتگ ات، وتی ساہگ ءَ رودینتگ ات۔ آ سینئریں بازیں نام استاں، انگت ءَ مئے ورنا استاں۔ بلے شمئے کہ انوگیں وہد ءَ کہ کابینہ ایں یا کیبنٹ ایں، تو ئے واجہ عبید شاد ایں، غفور شاد صاحب ایں، یا شمئے کل سنگت ایں، شمئے کار ءِ ہما کہ یک چیدگے کہ شما گیشینتہ نشان کتہ کہ اے کار درستاں چہ پیسر کنگی ایں۔ شما چے مطلب ہیال کنگا کہ ریسرچ ءِ نیمگا شمارا روگ ءِ پروگرام ایں یا پروگرام شما ٹہینے یا کتاب چاپ کنے یا کجام کجام کاراں کہ شما گوشے کہ درستاں چہ پیسر ما اے کاراں دیما بریں؟ اچھا، ضرور المی بلوچی واسطہ وا سجیں کار کہ استیں ارزشت دار۔ جی، ارزشت دار۔ مئے وجہ درستاں چہ ساری مئے کار ہمے بوتگ کہ ما بلوچستان اکیڈمی واجہ پرواز صاحب ءِ زمانگ ءَ ایشاں لبزانک کاروان کہ 92 ءَ یک جاگہ بوتگ، بلوچستان اکیڈمی پدا رجسٹریشن نیمگ ءَ شتگ۔ سرکار ءِ کرا بلوچستان اکیڈمی نام آل بلوچستان اکیڈمی تربت بوتا۔ ما درستاں ساری ما ہمے کار کتا کہ بلوچستان اکیڈمی، آل بلوچستان اکیڈمی ءَ را ما بلوچستان academy of literature and research ءِ نام داتا۔ بلوچستان academy of literature and research, لبزانک و پٹ و پول۔ نوں ایشی ءَ مئے خواہش ہمیش انت کہ ما پٹ و پول ءِ نیمگ ءَ برویں، ریسرچ ءِ نیمگ ءَ برویں، خاص کر ردانک ءِ نیمگ ءَ برویں۔ مئے کرا شاعری خیر بلاہیں حدے تک بوتا، بلے مئے واہشت ہمیش انت کہ ما ردانک ءِ نیمگ ءَ گیشتر جہد بکنیں۔ انوں مئے کرا پنچ کتاب کہ استیں پریس آئیں۔ آئی توکا واجہ غفور شاد ءِ کتاب ایں، واجہ مقبول ناصر ئیگ ایں، مئے دگہ دو سے واجہانی کتاب مئے کرا۔ ریسرچ، ریسرچ پٹ پول گیشتر مقبول صاحب جان ءِ آزمانکانی کتاب ایں۔ واجہ غفور شاد ءِ پٹ و پولی و ہمے شریں کارے۔ واجہ فقیر شاد ءِ بلوچی زیمل ءِ سرا ایں۔ زیمل ءِ سرا کتاب ایں۔ اے بوت کن زوتاں ماہ دو ماہ تہا اے کتاب بیاں۔ مئے کرا گونڈیں گشادے ما بیائیں۔ و دگہ ما اے کار کتا بلوچستان اکیڈمی کہ استیں، آ کوہنیں وتی جاگہ بوتا، بنجاہی کارگس بوتا، ما اودا چہ لڈتگیں کہ مارا، ما تعلیمی چوک ءِ سرا اتکگیں۔ اے چوک ءِ ہمے بن ءِ سرا مئے بلوچستان اکیڈمی مرچاں ما وتی بنجاہی کارگس ہمیشی را کتا۔ آئی ءِ وجہ ایش انت کہ اے اکیڈمی ءِ پراپرٹی میراث بوتا، اے آ وڑا دزگرگ نہ بوتا۔ انوگیں حالت ءَ مارا ترس ات کہ اے دگہ نیمگے ءَ دز جنگ مہ بیت، پچ گرگ مہ بیت، چہ مارا چہ ما بلی نہ زوریں، بلے مئے آؤکیں پدریچ ءِ واستہ ما یک درے انچیں بداریں کہ مارا پدا پشت پد ملامت مکن کہ ایشاں وتی زمانگ ءِ جاگہ را داشت نہ کو۔ ما لڈتیں و اتکیں ادا۔ ادے یک نپے مارا اے رسگا ایں کہ ادے کش و کرے رہگوزیں مردم، ادب دوستیں مردم یا انچیں مردم کہ آ معاشرہ ءِ زندگی سلامتیں مردم سے پہمگ باں، آ ہم مان ترنت و ترن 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 ہمدا کایاں۔ و دے دیوان جاگہ مزنیں۔ ما درائیں ادارہاں دعوت داتگ کہ شما بیا وتی کتابانی دیمدرائیاں بکنے، آرٹس و ادب ءِ وتی کاراں بکنے، دگہ ادارہ کہ چلگاہاں وتی مدتاں گوں ما آہاں گوشگاں کہ بیائے مئے حالا کار بندے، تاکہ مردم بزاناں کہ بلوچستان اکیڈمی چوشیں بنجلے درائیناں وتی بگلا ہوار کنگا ایں۔ مئے خواہش اے کابینہ ہمیش انت کہ ما اکیڈمی ءِ درستاں ساری ءَ ہما جاہ و مقام کہ مئے سروکاں یا حدے ءَ جہد و محنت کتا، وتی شپ و روچ یک جاہ کتگاں، ہما جاگہ ءَ سر کتا، آ جاگہ ءَ چہ جھل ترتا ما گوشاں اگاں بستر مہ بی، بلے ہمائی نزیک ءَ بیت سر بہ بی۔ زبردست، اے زبردست۔ اچھا، ما چونکہ تو لبزانک ساچگ ءَ ئے، نبشتہ کنگ ءَ ئے، قدیر جان، تو لبزانک ءَ استیں وہد ءَ چون گندئے؟ چہ تئی کرا آزمانک ہم نبشتہ بوگ ءَ ایں۔ اے آر داد صاحب ءِ وڑیں کہ استیں جوانیں نویسکار، شرگداری، ناول، ہرچ حساب ءَ تئی کرا ناول ءِ نام ءَ تو گرئے، تئی کرا کہ استیں منیر احمد بادینی صاحب ءِ وڑیں مردمے، نوکیں پدریچ آزمانک نبشتہ کنگ ءَ ایں، شاعری جوانیں وڑے ءَ بوگ ءَ ایں۔ بلے پدا ہم تئی ہیال ءَ ما وتی لبزانک ءَ انچو وش پہمی ءِ توکا ایں کہ شر روگ ءَ ایں، شریں ٹریکے ءَ روگ ءَ ایں، یا اگاں نہ لہتے چیزاں کہ آ پش کپتگ؟ مئے کرا واجہ ما اے گپی واقعی بجا ایں، مئے کرا جنجال است ایں، بلے مارا چو منی جند ساہ سما بی کہ مئے بلوچی لبزانک ءَ لہتے انچیں نام پیدا کتگ کہ آ وتی جاگہ ءَ وت ادارہ آں۔ مطلب مئے کرا واجہ ابراہیم عابد ایں، واجہ غنی پرواز ایں، اے آر داد صاحب ایں، منیر مومن صاحب ایں، واجہ صبور صاحب ایں، فضل خالق صاحب ایں، مزنیں نام آں۔ ایشاں یک وہدے، یک عمرے گوازینتہ ہمے کارانی تہا۔ مطلب مئے کرا میر عمر میر ءِ وڑیں مردم ہم بلوچی لبزانک ءَ پیدا کتہ، مئے کرا ارشاد پرواز ءِ وڑیں مردم ہم لبزانک ءَ پیدا کتہ۔ اے درائیں مردماں وتی وتی جاگہ ءَ یک مزنیں کنٹریبیوشنے بلوچی لبزانک ءَ کتہ۔ شاعری سک دیما شتہ۔ آ دگہ گپے کہ ایشی سرا گپ جت مردم کن کہ تا کوہاں وھد ءَ دیما شتہ و چون روگا ایں۔ ادا لبزانک ءِ ردانک مئے انچو دیما شتہ۔ اے ہمے سروکیں واجہانی و ہمیشانی پشت پدانی واجہ داد صاحب بچہ وت یک ادارہ ئے۔ ما مئے کرا ادارہ وڑ وڑیں است، بلے اے لہتے مردماں اے وتی جاگہ ءَ وت ادارتی، اچھا، مئے ہمے کاراں کہ ادارہ کنگا، ہمے کاراں ہمے مردم کنگا۔ مردماناں سکین دیگا، مردمان ادب ءِ دیمروئی واسطہ کار کنگا۔ مطلب واجہ پرواز، غنی پرواز صاحب یک انچیں نامے کہ ہر زمانگ ءَ ترا جہد مسلسل گندگ ءَ کہ ما و ہمے برے برے من وتارا سما چو گمان بی کہ بی ایس او ءِ یک نعرہ است، جد و جہد فتح تک۔ نوں ہمے وڑیں یک کارے واجہ پرواز کنگ ءَ، جہد مسلسل فتح تک۔ اے کار ءَ تو ہر زمانگ ءَ تو بچار، نوں واجہ ءَ نوں سرگوستانی کتاب پیداکیں۔ من اتری ہما اچھی زندگی ءَ وتی گوازینتگیں ادبی چست و ایرانی کتاباں۔ و دگہ انوں بلوچی اکیڈمی کوئٹہ ءَ آئی ءِ آزمانکانی نوکیں کتابے چھاپ کتگ۔ زبردست۔ اے عمر ءَ ہم تو آئی ءَ را گندے کہ آ سر پر کنگ ءَ انت۔ بلے تئی جست کیت ادا کہ تو لبزانکاں چو چارئے، ما بچار ترا کہ چیزے دوست انت تو آ دوست ءِ درائیں شریاں گندے، بلے آئی ءِ عیباں نہ گندے۔ بلے تو کہ وہدے نادوست ئے تو آئی ءِ شریاں ہوں عیب کشے۔ بلے چو کہ تئی جست ادب لبزانک ءِ سرا انت، منا شری و ہرابی دوئینانی سرا گپ جنگ کپی۔ مئے یک عیب ایش انت کہ بلوچ چو کہ ما ساری عرض کو کہ ہما نسلی اعتبار ءَ یک ہما سوچ فکر کہ استے آ تپاکی ءِ نیمگ ءَ نہ انت۔ پمیشکا ما گندیں کہ ادارہانی توکا ہوں کم اڑ و جنجال است۔ ہمے مردم کہ استاں وت ادارہ جوڑ بوتگاں، وتی واستہ پشپد پیداک کتگ، آہانی توکا ہم اڑ و کوٹ است۔ ما گندیں کہ یہ زمانگے یا خاص کر کیچ ءَ من گپ ءَ جناں، ما کسان بوتگیں، ما شاعری چہ واجہ بسم اللہ چہ ہیل برتہ، آئی شعر منا دوست بوتگاں، ما اکیڈمی ءَ شتگاں، آئی دیوان نشتگ و پاتکگیں۔ ما دیستہ آ زمانگ ءِ مردماں توکا یک مہرے بوتہ۔ مطلب قاسم فراز ہم ہمے دیوان ءِ مردم بوتہ، عمر کیا ہم ہمے دیوان ءِ مردم بوتہ، درائیں مردم کہ استیں آ ہور تور بوتگاں۔ مڑتگاں، جنگ کتہ، بلے اے جنگ ادبی نہ بوتہ۔ لٹریچر، لٹریری ڈائیورسٹی۔ ڈائیورسٹی بوتہ۔ بلے نوں ما گنداں، نوں مردم ذاتی جنگاں کارا لٹریچر ءِ سرا دور دئے۔ ادب ءَ را ذاتی جیڑہ سمجھتہ۔ یکے اگہ تئی گوما وت ناراض ایں یا تئی گوما ہمراہداری کنگا نہ ایں، گڑا آئی ادب ءَ ایر بجن، آئی شعراں، آئی نبشتانکاں، آئی ادبی کاراں ایر بجن۔ او وت وس چار پنچ مردم شوہاز کہ ہر وہد ءَ تئی واہ واہ بکناں، جی جی بکناں۔ او ای کہ استے ہما درانی بند کنگ ایں۔ منی خیال ءَ بلوچی لبزانک ءَ اے فیز بایدیں مہ دیستیں۔ اے انو کہ روگاں، اے کم از کم راجی صورت ءَ بلوچ ءَ لبزانکی حوالہ ءَ اے چیز، ہاں، سیاسی حوالہ ما دیستگ ءَ، ما معاشی حوالہ دیستگ ءَ، ما چاگردی حوالہ دیستگ ءَ، یا انچیں برے بوتہ ما کسان بوتگیں وجہ ما بلوچی چوٹ مردماں پادا نہ کتہ۔ درو سینڈل و ہمے وڑ بوتگاں، بلے اے سیاسی چست و ایر کہ اتکاں، بلوچ دوبر ریوائیو بو۔ بلوچ ءَ وتی چوٹ دست گئے، وتی چادر دست گئے، وتی زبان پہکی دست گئے۔ و بلوچ ءَ ہما بلوچی سنچ دوبر ہات، ہرچ کنڈ ءَ ترا دنیا، وتی ملک ءَ یا در ملک ءَ ہرچ بلوچ تو دیت، تئی دلا پتے پرائی ءَ۔ اے ہمے سیاسی جد و جہد ءِ برکت ءَ۔ بلے ادب ءَ یک توانگرے جاگہے سر بوتا و پدا اتک، ہما شخصی حوالے ءَ، گروہی حوالے ءَ، اے کہ استیں، اے نقصان دہ ایں۔ ایشی زانے وجہ اے بی کہ آ مئے سروک کہ اے کارا کنگا، آئی ما آئی پشت پدا، ما پدا ہم وڑ کنیں۔ ہمانی رندگیر۔ ما ہمانی رندگیر کنیں، ما چار سنگت زوریں و گروپ جوڑ کنیں و مئے دیوان ادبی، ما اے گپا پہ بژن گوشاں کہ مئے کرا انچیں تاکبند است، سکیں شر تاکبنداں، بلے آئی نبشتہ کنوک اوں ہمے چندے مردم، آئی وانوک اوں چندے مردم۔ ایشی ءَ ہما تاکبندانی ارزشت دور داتہ۔ ما دیست، ما چاریں، منا سک افسوس بیت سرا کہ مئے مردماں اگاں دگہ یک آئی ءِ مطلب ادبی چست و ایراں گوں ہوار نہ ایں، یا آئی ءِ آ وڑیں منوگر و جی جی کنوک نہ ایں، آئی ءِ چیز آ تاکبند ہوار نہ باں۔ اے حد تک، اے حد تک بایدیں مئے سروک کہ است، اے حد تک بایدیں میتکن اتاں۔ اے چیز منا بژن بی، بلے ما دلپروش نیاں۔ پرچا کہ انچو کہ شری رو برزا و زوالی گندی، انچو ہرابی اوں کہ روز رو ہوں زوالی گندی۔ نو اے کہ استیں، اے مرچی حالت گوزگاں، اے آؤکیں 8، 10 سال بعد منا یقین ہے کہ اے وڑ نہ باں۔ جوان، اے شریں گپے۔ سر، شالا ما گندیں بلوچی اکیڈمی ءَ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ، کتاب چاپ بوگ ءَ، ہاں، عزت اکیڈمی، عزت اکیڈمی یا وہدے کہ مزنیں رولے، مزنیں ادارے۔ انچو کہ بلوچستان اکیڈمی، بلے پدا ما کیچ ءِ نیمگ ءَ کائیں، تربت یونیورسٹی کہ جوڑ بی، آئی ءَ چہ پد ما گندیں کہ انو اسٹوڈنٹاں، مطلب، ٹیچرز ہم شریں، قابلیں ٹیچرز آں، صبور صاحب ہیں، غفور شاد صاحب ہیں، صادق صاحب ہیں، و دگہ بازینے کہ آ وانینگاں، بلوچی وانینگاں۔ ما گندگاں کہ طاہر حکیم صاحب۔ طاہر حکیم صاحب ہیں۔ شریں شریں اسٹوڈنٹ ودی بوگا ہاں، و ما گندگاں کہ ہمے کہ ایم فل کنگا ہاں، تھیسس نبشتہ کنگا ہاں، انچیں سبجیکٹ بوتگاں کہ استیں مردماں دست نہ جتگاں۔ اے سبجیکٹانی سرا کار بوگا ہیں۔ آؤکیں لہتے سالا مطلب تو یونیورسٹی ءِ انوں کردار و یونیورسٹی ءِ مئے دیما ہیں۔ جی، جی۔ آؤکیں سالا کہ استیں اسکالرز جوڑ بواں، ایکاں دیما ایشاں شما چون گندے؟ ما وجہ یا ایشانی ہمگرنچی گوں اکیڈمی ہستیں، اسٹوڈنٹس ہیں، بالکل، بالکل۔ کایاں ریسرچ واسطہ کایاں؟ ما وجہ اے چنیا اے بلوچستان، اے تربت یونیورسٹی جوڑ بوگ منی جند سا سک وش ہیں۔ آئی چدو وشتروں ما اے واسطہ کہ واجہ صبور صاحب وڑے مردمے ایشاں جہد کتگ، یک Institute of Balochi Language and Culture منی ہیالا ہمے وڑے یک ادارہ، یک ڈیسکے جدا جوڑ کتگ۔ ایش توکا ہپت ہشت سبجیکٹ کتگ۔ گو کہ انو اے ساعتا ہچو سبجیکٹ وانینگ بوگا نہ ایں، مطلب بلوچی زبان ایں، آئی راجدپتر ایں، زبان ساخت ایں، آئی گرامر ایں، آ وڑا آستہ آستہ جوڑ باں۔ جی۔ ایشی وجہ تربت یونیورسٹی ءِ چونیا خیر جند مزنیں، آئی کرد مزنیں، بلے بلوچی ءَ، بلوچی سیکشن ءَ یا بلوچی ڈپارٹمنٹ ءَ یا ہمے انسٹیٹیوٹ کہ جوڑ بوتا، ایشی ءَ یک بلائیں سانے دور داتا، بلائیں۔ مطلب مئے کرا واجہ صبور صاحب ہیں، واجہ غفور شاد صاحب ہیں، واجہ طاہر حکیم صاحب ہیں، مطلب مزنیں نام ہیں۔ ایشانی یک وہدے گوستا ہمے تچ و تاگ انت توکا۔ نوں ایشانی تو نودربراں کہ چارئے، پیش زمانگا ما تاثراتی نبشتانک لیکتا، تاثراتی چمشانک بوتگاں۔ جی۔ ما کتاب چاپ بوتگاں، اوں تاثراتی بوتگاں۔ مئے کرا نگد سرا کتاب چاپ بوتگاں، گیشتر تاثراتی نگدانکاں یا کہ تاثراتی شرگداری۔ بل نوں اسٹوڈنٹ کہ استاں نودربر، آ ماسٹر لیول ءَ شتگاں، ایم فل ءَ سراں۔ ماسٹراں ہم یک گونڈکیں پورشن جوڑ کتا، ریسرچ سرا کسانیں چمشانک داں۔ ریسرچ فارمیٹ ءَ سرپد بی۔ او آ سرپد بی کہ بلے ما اے لبز ءَ زورگاں، واجہ اسحاق ءَ اے گپ جتا، بلے اے گپ کجا جتا؟ پلان کتاب تہا تاک نمبر پلان ءَ، پلان ادارہ چاپ کتا، پلان سال ءَ چاپ بوتا۔ اے رہبند بلوچ ءِ کرا ساری نہ بوتا۔ ساری نہ بوتا، بالکل۔ اے بلوچستان اکیڈمی، بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈپارٹمنٹ بوتا کوئٹہ۔ و چدو پد تربت یونیورسٹی ءِ بلوچی سیکشن ءِ۔ نوں ما گندیں انچیں مردم کہ آ بلوچی ادب ءَ کہ روگا ایں، پیش زمانگ ءَ بلوچی ادب کہ استیں ہما مردمانی شتگاں کہ آ تھنا بلوچی شعر و شاعری شوق بوتا، آ شتگاں ماسٹر کنگ ءَ۔ یا انچیں واجہ کار بوتگ کہ آیاں دگہ سبجیکٹ ءَ ماسٹر کتا، آیاں اود روزگار نہ رستا، تیاری ءِ واستہ بلوچی ءَ داخلہ زرتا و پرائیویٹ جتا، باز ہمے بلوچی ءِ پرائیویٹ آں کمک کتا دیمتر شتگاں۔ و رند ءَ بلائیں نام کٹتا۔ بلے تربت یونیورسٹی ءِ مستریں فائدہ، مستریں اے جاگہ اش انت کہ آئی ءَ آ ادارہانی گوما ہمگرنچ انت۔ مطلب بلوچستان یونیورسٹی، تربت یونیورسٹی بلوچستان اکیڈمی ءِ گوما ہمگرنچ انت۔ و آنی آئی کیمپس، گوادر کیمپس استیں، آ سید ہاشمی اکیڈمی ءِ اودا مردم روا کنگا انت۔ تو ادا پنجگور ءَ کہ اشانی کیمپس پچیں، اودا ہم سنگت ادبی حوالہ چست و ایر بوگا انت۔ نوں اے کیچ ءِ یا مکران ءِ تیوگیں ماحول ءِ سرا تربت یونیورسٹی ءِ سکیں بلائیں اثرے۔ آئی ءِ منی ہیال ءَ واجہ اش انت کہ اے واجہ کارانی کہ ما ساری ءَ نام گپت، اے وتی قد ءَ وت مزنیں نام انت۔ بلے ایشاں وت ادارہ انت۔ بلے ایشاں آ وڑیں پلیٹ فارم نہ رستہ بوتگ کہ آ اے کاراں عملی صورت ءَ کت بکن انت۔ بلے تربت یونیورسٹی ءِ ہما پلیٹ فارم انت کہ ایشاں عملی حوالہ ءَ۔ منی ہیال ءَ انوں جار جنگ بوتگ کہ آؤکیں لہتے ماہ ءَ پد یک لٹریری منی خیال ءَ فیسٹیولے یا ہمے وڑیں چیزے کہ است چست ءُ ایر کنگ ءَ۔ یا ٹیم یا وھدے ایشاں 2019 ءَ منی ہیال ءَ اگاں من ءَ یات بہ بی، 18 ءَ ایشاں فاضل ءِ سرا یک بلائیں پروگرامے کتگ۔ او فاضل چیئر ءَ جوڑ کتگ۔ مزنیں گپے۔ میری ریسرچ تاک ءَ صادق صبا ءِ ملا فاضل ءِ سرا شریں ریسرچ کتگ، ایم فل ءِ تھیسز انت۔ نوں اے درائیں کار کہ استاں، اے تو چماں وتی گندگا ئے کہ مردم ردوم زورگاں، مردم ٹریک ءِ سرا پیداک انت۔ اے اصل ءَ منی ہیال ءَ اے کریڈٹ تربت یونیورسٹی ءَ روت۔ جوان، اے شریں گپے۔ خلیل جان، گپ و مئے باز آں، بلے ما گڈسرا چہ تو اے جست ءَ کنیں کہ تمک ءَ چہ پد نوں تئی دیمتری کار کجام انت کہ ہا یا تئی پریس ءِ پروسس آئیں، پرنٹنگ ءِ پروسس آئیں، یا تئی دست آئیں، کجام کاراں کہ لبزانکی آناں تو دیما برگ ءَ ئے کنگ ءَ ئے؟ تمک واجہ منی ادبی و سماجی چست و ایرانی سرا، معاملاتانی سرا یا بنگپانی سرا کسانیں چمشانکی کتابے۔ ما شرگداری گوشت نہ گوشاں، ما چشیں مردم نہ ایں یا چشیں زانتکار نہ ایں، بلے ہمے چمشانک ما داتگ، ہمیشاں ہمے نبشتانکی صورت ءَ چہ تو نظر اتگ، ما علم و ادب ءَ نواز فتح جان ءَ ایشراں چاپ کتگ۔ نوں بلے ہمے دوران ءَ ما تاکبندانی سرا رجانک کتگیں چیز ہم دیم داتگ بوتگ کہ آ خاص کر انگلش رائٹر بوتگاں۔ امین ضامن نام مارا دوستے است، آئی ءِ تاکبند راجمان۔ آئی ءَ ما ہمے نبشتانک رجانک کتگاں، انگلش ءَ چہ اردو ءَ بوتگاں یا کہ تچکا من انگلش ءَ دست کپتگاں، من تچکا بلوچی ءَ رجانک کتگاں۔ اے شریں کار، تچکا چہ تچکا ہما سورس لینگویج کہ ما زرتگاں، ٹارگٹ لینگویج ما یکجاہ کتگاں تو ایشاناں ہم ما کتابی شکلی ءَ رژن پدگر ءِ نام ءَ بلوچی اکیڈمی ءَ گون ءَ آ بوت کن زوتاں یا دیر چاپ بہ بی۔ ہمے نبشتانک کہ استاں، ہمے ادبی و چاگردی نبشتانک۔ ایشی ءَ چہ ابید منی جند ءِ ساہ ءَ وتی زمانگ ءَ کسانیں حدے ءَ لہتیں آزمانک نبشتہ کتہ۔ ما اے آزمانک چہ تو نزارتگاں و لہتیں نوکیں نبشتہ کتہ۔ ما دلمانگ کہ شاں ما چاپ بکناں۔ ما کمپوز کار وت، کمپوز کار کمو وت سکتہ۔ کمو کمپوز کار وت کنگا۔ ما انو ہمے آزمانک چہ تو نزارتگاں، انو اشانی ما پروف مروفاں گرگا، انو ما دلمانگاں کہ او نواز جان بی یا دگہ انچیں ادارے بی، ما آیاں دزبندی کناں یا بلکہ آیاں وتارا دوست بوتاں، آ بلکہ چاپ بکناں۔ اے شریں کارے۔ بلے ما گندیں کہ لبزانکی مردم آ گوشے یک جاگہے ءَ اوشتگ ءَ وش نہ بیت، نا؟ شرگداری نبشتہ کن، پٹ پول کن، آزمانک نبشتہ کن۔ قدیر لقمان ہم ما گندیں، پدا آئی ءَ شاعری زرت وتی سنگر کتا۔ مطلب، اے بے تاہیری ہے یا چی ہے کہ مردم شاعری وجہ ما اصلا مارا وہ ہمے سوشل میڈیا وجہ جتا سرجاں کتا۔ چون منی جند ساہ مارا آ زمانگ لہتے سنگت بوتا، واجکار میں جلیل عثمان مارا یک سنگتے استا، سکیں منی دوستیں مردمے آ۔ واجہ عثمان غریب ءِ نماسگ ایں۔ بلکہ شما واجہ جی ہاں، عثمان غریب ما نام بھی ہلتے، بلے اے ہم چیدگے مزنیں نام بوتا۔ آ زمانگ ءَ ما یک جاگہ بوتگ، ما اے سنگتانی گند و گدار ءَ ساری ہم وتی قد ءَ چیروکائی بلوچی شعر نبشتہ کتا، ایر کتا۔ مارا، ما ملئی بازار ءَ کہ بوتگیں، اودے مرد کہ است نام تے استاد کریم داد۔ اے چونا ایم ایم ڈی بینجو جان۔ بالکل۔ اے مردک کہ است مئے لوگانی کم و دیمتر ایشی بیٹھک بوتا، اے بینجو ماسٹرے۔ او ایشی ءَ شوق اے، مطلب ایشی چوشیں نہ کہ جاگہ ءَ تچتا کتا۔ ہمے شوق ءِ بنیاد ءَ اتکا کراچی ءَ استادی ءِ کلب ءَ سکتا۔ پدا آئی ءِ بیٹھک ءَ بلوچی تاک و ماہتاک ہر وھد ءَ ایر بوتگاں۔ ما کسان بوتگیں، مئے وتی کسیں عزیز ایں۔ ما ہمائی ءِ بیٹھک ءَ آئی ءَ کہ آں کہ بینجو جتا، ما ہمے تاکبند زرتگاں ونتگاں۔ آ زمانگ ءَ شعر شاعری ءِ شوق، ہما زمانگ ءَ منی ہمے وانگ ءَ چہ پد و منی مستریں برات سدیر لقمان، وہ ہم شاعرے، یا زمانگ ءَ سدیر ساحل ءِ نام ءَ نبشتہ کتگی۔ ما نوں منت کنگ ءَ آں کہ وتی شعر ءَ منا دے، سدیر لقمان نام ءَ کمپوز کناں، شاں کتابی دروشم ءَ چاپ کناں، نوں کمو دل جنگ ءَ آں، بلے دوشی نوں ہمے کہ طبیعت وش نہ بوت، نوں گوشی کہ شر ما ایشاں ترا دیاں، ایشاں کمپوز کن منا، ما چاپ کناں۔ نوں اے شاعری منی جند ساہ چونیا اوڑا درانگاز نہ کتا، دنیا ءِ دیما یا پیش نہ داشتا کہ ما اے حوالہ زانگ بباں کہ ما شاعرے آں یا لبزانی وتی۔ بلے منی انچیں بر بی مردم ءَ وتی ہمے دور ءِ گوما روگ کپی، ہمے زندگی ما چو زندگیں انسانانی وڑا مارا سماجی ہمے رابطہ ای کا ادارہ استاں، سوشل میڈیا ءِ، ٹویٹر، فیس بک، واٹس اپ، ایشانی ہوں یک بلائیں رولے انسان ءِ ذہن سازی و سان دور دیگ ءِ سرا۔ پمیشکا من برے برے شعراں، ہمے چیزاں چاپ دیم سوشل میڈیا سوشل میڈیا کاراں و من پمیشکا ہمے مردم گوشاں کہ تو ہم شعر نبشتہ کنے، ما گوشاں تو ردانکیں مردمے۔ بلے اے اصل ءَ ہما درانگاز ایں، ہما اظہار ایں کہ ما چہ شاعری ءِ پڑ پچتریں بنسبت ردانک ءِ۔ ردانک ءَ ترا لبز تشریح کنگی آں، یک یک ءَ نبشتہ کنگی آں، نوں وانوکے بہ سمجھاں۔ شاعری ءَ ترا کم و لبز ءِ گوما تو باز گپ جت کنے۔ نوں منا وھدے کہ باز گپ جنگی بی، گڑا ما شعر۔ نوں واجہ ما ہمے گپاں کہ منی جند ساہ ءَ ہر زمانگ ءَ واہش بوتگ کہ مئے ادبی مردم تہا چہ یا وتی ذات دنیا بلے ہر چیزاں۔ آہانی اڑ و جنجال بلے ہرچ وڑاں، آ طبیعت بلے ہرچ وڑیں مردماں، بلے ادب ءَ بایدیں یک جاگے گوما کار بکناں۔ یکے اگہ شریں شعرے نبشتہ کتا، آ ساڑاہگ بہ بی، شریں کتابے نبشتہ کتا، آ ساڑاہگ بہ بی۔ انوں واجہ داد صاحب ءِ یک کراچی نام ءَ کلوہے سوشل میڈیا داتگ ات۔ من شر، من دیما کپت و وانت۔ من ہمے چیز ءَ وت حیران آں کہ بلوچی ادب ءَ، بلوچی، مطلب لبزانک ءَ انچیں شریں چیز دیما آورتہ، بلے نہ آنی سرا گپ جنگ بی، نہ شعر ساڑاہگ باں، نہ نبشتانک دیما آرگ باں۔ برد یک کتابے رحمان مراد ءِ۔ چونیں جلوناکیں، چونیں پرارزشتیں کتابے۔ جی ہاں، ایوارڈ بلے گپتگ۔ ایوارڈ یافتہ کتابے بلوچی اکیڈمی 2016 چاپ کتا، انچیں بہترین کتابے۔ بلے شریں شریں ادبی دیوان ءَ رحمان مراد ءِ گپ نہ بی۔ اے چیز من افسوس بی۔ منی جند ءِ ساہ انچیں طبیعت، من گوشاں ادب کہ استیں آ جدائیں چیزے۔ آئی ءَ را آ کہ ادب ءِ کہ نام کہ دعا با ادب ہوشیار ملاحظہ بفہم۔ مطلب گوشگ ءِ معنی ایش کہ ادب ءَ مردم ادب دار بہ بی۔ ادب ءَ گوں دوستی و نادوستی ءَ کم و گیشی ءَ گوں مہ بی۔ اے منی توسیپ ءَ کن، منی مردمے، منی کسیں یا منی، مطلب منی احترام ءَ کن، منی واجہی ءَ منی، منی استادی ءَ منی یا منی دیمے مردمے، آ شریں، باقی آ دگہ درو ہراباں۔ اے وڑیں چیز من ءَ سک تورینی۔ من گوشاں، ما نوں بلوچستان اکیڈمی ءَ گوں بندوکاں ادارہ ءَ، بلے من بلوچی پروموٹر سوسائٹی ءَ گوں من کار کناں، پشکان ءَ مارا لہتے سنگت است، آہانی کتابانی سرا ہم کار کنیں۔ ما کہ کوہ ڈگار نام ءِ سرا، ما کہ سرا سنگتاں تاکبند چاپ کتہ، ما اودا ہم کار کتہ۔ یلان زامرانی نام ءِ مارا دوستی است، رژن تاکبند ءِ سرا کار آں، آئی سرا ہم۔ مطلب اے اسلامی تاکبندے، بلے پدا ہوں بلوچی کن مارا دوست بی۔ ہرچ کجام ادیبے، ہرچ کجام لبزانتے، شاعرے، آ کہ بلوچی نبشتہ کن، آ منا دوست ایں۔ آئی ءِ ذاتی پیل، ذاتی دوستی و نادوستی وتی جاگہ۔ منی جند ءِ ساہ انچیں طبیعت، من گوشاں کہ ما کم از کم اے پلیٹ فارم ءَ یک جاگہ بہ بیں۔ ہر کس کہ ہرچی کنگ ءَ وتی وڑا بلے کن، پہ وتا ادارہ جوڑ کن، بلے جوڑ کن، پہ وتا مردم سازی، بلے سازی۔ بلے بلوچی لبزانک کہ ات گڑا اے چینل، اے بدیں چترے چیرا درو یک جاگہ بہ باں۔ دیوان شکل ءَ، ما، مئے کرا ادبی چست و ایر کہ باں، پسند و ناپسند بنیاد ءَ مردم لوٹائینگ باں۔ اے چیز من ءَ سک توری۔ تاکبند چاپ باں، پسند و ناپسند بنیاد ءَ آنی شعر، آنی نبشتانک چاپ باں۔ تو اندازہ بجن، شریں شریں تاکبندانی یک یک شاعرے کہ مردم، آئی مردمے، آئی چار پنچ نکان چاپ بوتا۔ پجے چاپ بوت۔ او پجے یک تاک تو چار پنچ چاپ بی۔ او دومی آ بلے شر لکھی، بلے آ تئی گروپ مردم نہ ایں۔ او آئی ہچ چاپ نہ بی۔ ما ہر وھد ءَ اے گپ ءَ جناں، مارا سنگت و مئے سینئر مردم گوشاں کہ تو لبزانک گروپ ءِ گپ جنئے، من گوشاں اے یک انچیں حقیقتے، بلوچی لبزانک تہ گروپ بندی حقیقتے۔ شر تو نہ منئے تو نقصان ءَ روئے۔ شر بہ من ایشی ءِ ساڑاہگ، مطلب ایشی ءِ تراشگ، ایشی ءِ گیش و گیوار کنگ، اے نوب بی۔ تو وھدے کہ نہ منئے کہ ترا مسئلہ اے، ترا جیڑہ اے ہست، تو آئی ءَ چون حل کنئے؟ صحیح۔ نوں ما، منی جند ءِ سا ہرچ کجام مردم بوتگاں، ما و درائیں سنگتانی گوما، درائیں ادبی سروکانی گوما، درائیں ادارانی گوما مئے نند و نیاد است و ہدائے شکریں مئے عزت و احترام کناں۔ ما ادبی حوالہ چشیں بلائیں زامن نہ جتا، بلے مارا ہمے سنگتانی نزیکی ءَ ما گوشاں، منی خواہش ہمیش انت کہ اے پڑا مردم درا یک جاگہ بہ۔ جوان۔ واجہ قدیر صاحب، باز جوانیں گپ و تران گوں تو بوت۔ اصلا اے یکیں ساعت ءِ گھنٹہ ءِ توکا بازیں سرحال ہستاں کہ آ پشت کپاں، یقیناً۔ شرپندیں چاروکاں، مئے مرچی دیوان ءَ ما وتی آسر کنیں۔ قدیر صاحب، تئی منت ءَ گریں کہ تو مارا وھد دات۔ کراچی ءِ اے چاگرد ءَ گوں ما نشت ئے و شریں لبزانکی دیوان ءِ ساتھ۔ جوان۔ تئی منت وار ایں یک رندے پدا۔ History maker Balochi.